Daxuyanî ji raya giştî re di bin dirûşmeya Li hember her cûreyên tundiya dewlet û zihniyeta zilam, jin jiyan azadî. Bi boneya 25 ê Mijdarê, roja têkoşînê li dijî tundiya li ser jin ya cîhanê, em hemû jinên ku beriya 5000 sal di dîroka baviksalarî de ji ber tundiya zilam jiyana xwe ji dest dane û di serî de xwişkên mîrên Mîra Pal, em wan bi bîr tînin û bejna xwe li beramberî wan ditewînin. Em tekez dikin ku şervanên jin bûne stêrka ronahiya me mîna Roza Luxemburg, Sakîne Cansiz, Jîna Emînî, Nagîhan Akarsal, Jiyan Tolhildan, Zeynep Seroxan, Hindû Se'da, Henan Elsegir, Delal Nûrheq, Rûken Jiyan, em bi rihê wan dest bi hemleya xwe dikin. Bi boneya salvegera têkoşînê li dijî tundiya li ser jin em redkirina xwe ji bona tundiyê dubare dikin, di nava 11 salan de bi destpêkirina şoreşa jin li Bakur Rojhilatê Sûrî karîbû jinan xwe birêxistin bikin û refên xwe bikin yek ta ku bûn mînakên pêşengê rihê berxwedanê li pêşberî tevahî jinan û tevahî cîhanên ku bi helkeftek û dengekî bilind qêrîna xwe li hemberî rejîma desthilatdar û zehniyeta desthilatdar a zilam bilind bikin, yê ku hewl didin îradeya jin bişkînin û hebûna wê di dîrokê de ji holê rakin. Ji ber ku modernîta kapîtalîst li piraniya welatên cîhanê bi taybet li Rojhilata Navîn û Sûriye, Efxanistan, Iraq, Lîbya û Yemen ji bona parastina berjewendiyên xwe û ji bona tepsandina jin û civakê û afirandina kaos û qeyranên dixebite. Her çiqasî pergala baviksalarî ji berê hovîtir be, lê belê em weke jin jî ji her demê bêhtir, bihêztir, bi biryar, bi îrade, bi deng, bi hijmarekî bêtir, di azadiyê de ji her demê zêdetir em bi israr in û em dixebitin û em ê bi ser bikevin. Berdewamkirina êrîşên hovane yê dewleta Tirk a dagirker bi rêbazên cûr be cûr dixwazin îradeya jina îradeya jinan bişkînin û azadiya wê binpê bikin. Bi riya teşhîrkirina laşê wê, revandin, kuştin û bi rêbazên herî hovane û neexlaqî li herêmên dagirkirî yê Sûrî bi taybet li Efrîn, Bab, Cerablus, Ezaz, Serêkaniyê û Girê Spî li tevahiya van bajaran sûcên şer pêk tînin. Li dijî jinan şîdeteke bêsînor hîn jî tê domandin. Hîn jî jin bi hincetê namûsê têne kuştin, destavêtina hemû mafên wan têne hedefgirtin û dibe qurbana adet û kevneşopiyên zihniyeta zilam ya ku kûrahiya wê di civakê de daye daye rûnişkandin. Her wiha em weke Platforma Çalakiyên Hevpar ên Tevger û Rêxistinên Jinan di Bakur Rojhilatê Sûriya van binpêkirinên li dijî jinan ku weke ku weke sûcên şer û sûcên li dijî mirovahiyê ne ji aliyê dewleta Tirk ya dagirker li ser jinan û li ser sivîlan û li ser jinên siyasetmedar em red dikin û em qebûl nakin û em her wiha em şermezar dikin. Em tekez dikin ku em ê bi biryarekî xurt bi tekoşîn ber asta tekoşîna xwe bilind bikin û xurt bikin û bidomînin heta dawî. Û em ê em ê li hember dagirkeriyê, li hember zihniyeta desthilatdar ji her demê ji her demê zêdetir di vê demê de em ê bixebitin ji ber ku guncav e ku em vê sedsalê veguherîne serdema azadiya jin û em ê peyama xwe ya mirovî siyasî bigihînin hemû jinên cîhanê li ser rûyê erdê. Ji bo yekkirina hewldan û enerjiyan me bi rêxistin bibe û bibe yek, em bangewaziyê li tevahî jin û tevgerê û rêxistinên jina di asta cîhanê dikin ku bi rêxistinbûna me, bi yekbûna refê me, bi armanc û hedefê me yî ku em dest bi çalakiyê xwe dikin, em ê bi hev re asta tekoşînê bilind bikin, asta xebatê xwe xurt bikin, asta zanista xwe bilind bikin. Li ser vî esasî me wekî rêxistin û tevgerên jinan di 12 Mijdara 2022 de di bin dirûşmeya li hember her cûreyên tundiya dewlet û zihniyeta zilam jên jiyana azadî em dest bi qonaxa xwe dikin heta 25 Mijdarê. Kampanya me wê li ser gelek pîlansaziyên dewlemend wê dewam bike. Pîlansaziyê me jî wiha ye. Semînerên taybet li ser ragihandina ragihandina Roja Cîhanê ya Tekoşînê li dijî tundiya li ser jin. Tevger û rêxistinên jinan li gorî bernameyên xwe yên taybet çalakiyên cuda wê bêne lidarxistin. Ji çardê heyvê heta hîvdê heyvê wê li ser asta gund, navçe û bajar semîner ji civakê re bên dayîn. Ji 18 heta bîstê mijdarê wê semînerên mêra taybet bêne dayîn. Ji 22 ta 23 meşên navçeyan û meşên mêra wê bêne lidarxistin. 24ê mijdarê wê panêl bi bi zimanê îngilîzî li ser riya Zoomê di asta cîhanê de bê dayîn. 25ê mijdarê mîtîngê girseyî li ser asta kantona di navbera her rêxistin û tevger û saziyên jina bi yek dirûşmeyê û bi gelek rengên xwe dikarin tevlî nava çalakiyê bibin û bi bi girseyek mezin Platforma Rêxistin û Tevgerên Jinan li Bakur Rojhilatê Sûrî 12 Mijdara 2022 da. Jin, Jiyan, Azadî! Jin, Jiyan, Azadî! حترمزو دافاي كل زعيفوسو دملكوسو هونو دقبرو أستو حاية وحيروسو فعل ديومو تيبيلو بافاي زعيفوس أستو كوين حمشو عسري تشرين ترايونو. نسعى هاد الكلهون نيشة ديباد لقبال زعيفوسو ديكرونيتو من حمشو ألفايو دشنين بياد تكسي أبو هوي وبريشيهين أحوثو ميرابيل. إلين دسقتال كتقوم بافاي تكسو طولومو بوأسرو دومنيكيان. وانشارار أغنسطوسو إيسيهين كيكوي منهرين لقبيلان تمينيهين روزا لوكسمبورغ سكينة جانسيس جينا أميني نكهة لورسال جيانتو الهلدان زينب صاروخان هند سعدة هناء الصقر دلال نورحق روكان جيان. والفعل دخرونو شاتونويد لقبال زعيفوسو بافاي أستو حادث حاية ديلان. لينو عبودو زعيفو على الأستو بكل دكسو وكل زبان. مدحت حاية عسري شنين وبهالخسو دقيمتو دأستو قرباي ومدن حد سوريا. إشكحاث من توكوسويوثي وحيوت سدري عدامو دهوث الروح عزويو وآغون بعلمو. نهوي في العود بي نريم زعقتان العلبة فاي توكسي طورون دهوني شاليتي دكرونوي. إلين دمناسين تبيروس صبيون دأستو وعطوي إيسوسيه من مكسب زبنو. وتحيث تحدايوثو مومونيتو على الأستو ومكنشو شغشيو. دأثرو بعلمو ومن هين مدنحو مسعويو. سوريا أفغانستان عراق ليبيا يمن. لنطيروث عاتيروثوه وأفتقسي دكرونوي. هو ياتير ماريري من لقدوم. إيه نحن النيشة ياتير من يونو. إيسين ونبعي حيروثو ياتير من زبنو دعبار. شويوثو صفيحو دقبشيو تركيتو. إلين دبوعين بكلهين شبيلة بيروث صبيون أثو وحطفيو تحيروثو. بيت حطفية وقتيلة بشبيلة شخيرة بأثراوث كبيشة من سوريا. عفرين باب جرابلس عزاز رشعينو تل حيورو قبر حيوري. هولين كل هون جنحد على الأثو. إيسيهون زعيفوثو تلتحومي وعدكول قتلين وحطوفين الكل هون زدقي ونفلت بحتو دعيود الهونو دكرونويو. بافاي أثو حرتو. حنان على تحرستو دعبودي مشوتفة زوعي توكو سيدنيشي قرباي ومدن حد سوريا. لون قابل تلوم زدقة أثو. ديساو جنحي دقروبو بافاي نوشوثو. إلين تسرعوا لهون تركيا بافاي نيشي مد دينو يوثو. وانشارار على نقيفوث أغونين طب دقبار كوتشي يومونو ياتير فانين نهوي هونو دور دور حيروث أثو. وانصواب إيجرثان الوث كل هين نيشي دعلمو بكل أرعو. دعا الحيودو كوشوران الزوخوث صبيوثان كل علمو. ورموث شويوثو أغونين بافان كل زناي زعيفوثو وكبشيو. زوديق لأن يومونو نهوين هولين دوروث أغونو مشوتفو. حيلة دمرودو الشورور ربثو الأثو والكولوه نوشوثو. وعلى نوداع الشوروي فقعان تلو تحصر حدحصر ترلفو تريعسري حيث رمزو بافاي كل زناي زعيفوثو دملكوث هونو تقبرو. أثتو أحاية أثتو إحيروثو. أشكال عنف الدولة وذهنية الرجل المرأة حياة حرية بمناسبة حلول اليوم العالمي لمناهضة العنف ضد المرأة والذي يصادف 25 تشرين الثاني، نستذكر كل النساء اللواتي قضينا في مواجهة العنف الذكوري منذ 5000 سنة من تاريخ النظام الأبوي، وعلى رأسهن الأخوات ميرابال اللواتي قتلن بوحشية أثناء تصديهن للنظام الدكتاتوري الفاشي في جمهورية دوميكان. ونؤكد على أن المناضلات هن نجوم تضيء دروبنا، بدءا من روزا لوكسبورغ، ساكنة جانسز، جينا أميني، ناجيهان أورسال، جيهان تولهندان، زينب صاروخان، هند وسعدة، هناء الصقر، دلال نور حق، روكن جيان. وبمناسبة الذكرى السنوية لمناهضة العنف ضد المرأة نجدد رفضنا لأي ممارسة عنيفة بحق المرأة في كل مكان وكل زمان. وعلى مدى 11 عاما وبانطلاق ثورة المرأة في شمال وشرق سوريا استطاعت تنظيم ذاتها وتوحيد صفوفها حتى أصبحت مثالا رائدا لروح المقاومة والنضال أمام العالم أجمع، ليكون مناسبة نرفع فيها عاليا صرخاتنا في وجه الأنظمة الاستبدادية والذهنية السلطوية الذكورية التي تحاول كسر إرادة المرأة وإمحاء وجودها على مر التاريخ، حيث تعمل الحداثة الرأسمالية على اضطهاد المرأة والمجتمع وخلق الفوضى والأزمات في أغلب دول العالم، ولا سيما في الشرق الأوسط، سوريا، أفغانستان، عراق، ليبيا، يمن، لحماية مصالحها، رغم أن النظام الذكوري أكثر وحشية من السابق، إلا أننا كنساء أيضا أكثر قوة وعزما وإرادة وصوتا، وأكثر عددا وإصرارا على الحرية من أي وقت مضى. إن استمرار الهجمات الوحشية لدولة الاحتلال التركي الذي يسعى وبشتى الوسائل لكسر إرادة المرأة والنيل من حريتها من خلال التمثيل بجسدها وخطفها وقتلها بأبشع الوسائل والطرق غير الأخلاقية في المناطق المحتلة من سوريا، ولا سيما في عفرين، باب، جرابلس، إعزاز، سريكانية، تل أبيض، وكل هذه الجرائم والانتهاكات بحق المرأة هي عنف بلا حدود لا زالت تقتل بذرائع الشرف وتغتصب وتنتهك كافة حقوقها وتقع ضحية للعادات والتقاليد التي كرستها الذهنية الذكورية المتجذرة في عمق مجتمعاتنا، وأنها حرب السلطة الذكورية ضد إرادة المرأة الحرة الطامحة للحرية والعدالة. إننا في منصة الفعاليات المشتركة للحركات وتنظيمات النسائية في شمال وشرق سوريا نرفض تلك الانتهاكات بحق المرأة والتي ترقى إلى مصاف جرائم حرب وجرائم ضد الإنسانية التي ارتكبتها وترتكبها دولة الاحتلال التركي بحق النساء المدنيات والسياسيات. ونؤكد بأننا سنواصل نضالنا وكفاحنا بإصرار، والآن وقتها وربما ظروف اليوم ملائمة أكثر من أي وقت مضى لتحويل هذا القرن إلى عصر الحرية المرأة. ونوجه رسالتنا الإنسانية والسياسية إلى جميع نساء العالم في كافة بقاع الأرض لتوحيد جهودنا وطاقاتنا ورص صفوفنا لنصرة قضيتنا في كل أنحاء العالم، ورفع مستوى نضالنا في وجه كافة أشكال العنف والاستبداد والاحتلال والإبادة. وعلينا اليوم تحويل هذه الساحات التاريخية إلى كفاح مشترك بقوة المقاومة والتنظيم لنحقق انتصارا عظيما للمرأة والإنسانية الجمعاء. وبناء على هذا نعلن عن بدء حملتنا في 12/11/2022 تحت شعار ضد كافة أشكال عنف الدولة والذهنية الرجل، المرأة حياة حرية. وسيكون البرنامج على الشكل التالي: إعطاء محاضرات خاصة بأهمية اليوم العالمي لمناهضة العنف ضد المرأة. 2 عقد ملتقيات وندوات حوارية على مستوى المحلي والشرق الأوسط وعلى مواقع التواصل الاجتماعي. 3 القيام بمسيرات جماهيرية حاشدة بيوم العالمي لمناهضة العنف في 25 شهر. قيام الحركات والتنظيمات النسائية بفعاليات متنوعة حسب برنامجها الخاص من تاريخ 14 إلى 17 الشهر. يكون هناك محاضرات للمجتمع على مستوى القرى والنواحي والمدن في كل من تاريخ 18 إلى 20 يعطي محاضرات للرجال. من 22 إلى 23 الشهر مسيرات النواحي ومسيرات للرجال. 24 الشهر بانيل عبر تطبيق زوم على مستوى عالمي باللغة الإنجليزية. 25 مسيرات جماهيرية على مستوى الكانتونات تضم كل مؤسسة وتنظيم شعاراتهم بألوانهم. منصة الفعاليات المشتركة للحركات والتنظيمات النسائية في شمال وشرق سوريا.